Salut, bonjour tout le monde, ravi de vous retrouver dans cette nouvelle vidéo. Alors, comme toujours, on est toujours à la séquence 2. Rédiger le synopsis des nouvelles. Activité orale 2, lire et résumer les événements des nouvelles. Alors, les événements, ce sont les actions. Alors, je lis et je comprends. Je lis silencieusement la nouvelle suivante. La nuit dangereuse. La nuit dangereuse est le titre. Ok, c'est quoi le titre? C'est la nuit dangereuse. Et c'est quoi la source? Regardez la source. C'est quoi la source? C'est, excuse-moi, donc c'est d'après H3 HTTP 3W.intellego.fr. C'est ça la source. C'est une source internet. OK? Donc, on commence de lire. De lire d'une manière expressive. Regardez cette question-là. Je lis la nouvelle d'une ou une partie d'une manière expressive. C'est-à-dire, je lis comme il faut. Je lis convenablement. Celui qui m'écoute ou bien qui m'entend, c'est. Qu'est-ce que je dis et comment, c'est-à-dire la manière, comment je le dis. Si il y a une virgule, je dois m'arrêter 2 secondes. Si il y a un point, je dois m'arrêter. C'est un arrêt, c'est un barre. Ok? C'est une barre. Ok? C'est un arrêt. Stop. Un soir de décembre frais. Harry et ses parents assistaient à un concert de chants religieux dans une chapelle. Harry essayait de rester concentré malgré la fatigue de plus en plus lourde à supporter. Il restait assis entre son père et sa mère, se tenant la tête pour ne pas s'endormir. Quelques minutes après la fin du concert, on entendit la cloche sonner minuit. On sortait tous et on s'embarrassait avant de se quitter. Le ciel, lamé d'argent, offrait à Harry un spectacle merveilleux. Ok, c'est comme ça qu'on lit un texte. Maintenant, pour ne pas perdre beaucoup de temps, je vais vous expliquer en arabe en même temps. Donc, la nuit dangereuse, c'est Leila, Leila Khatayra. Un soir de décembre frais, fi Leilatin min Dujanbir, Barida, Leilatin Barida min Dujanbir, Harry, wa walideh, kanu hadrin, hadaru, kanu hadirina, li haflin ghinaiyin diniyin, fi kanisatin saghira. Harry, كان يحاول البقاء مركزا بالرغم أو على الرغم من العياء الذي أصبح أثقل من أن يحتمل العياء مبقاش كيتحملو ولا تقيل عليه il restait assis entre son père et sa mère بقى جالس بين مو باباه وماما se tenant la tête pour ne pas s'endormir يعني موقف راسو ماسك راسو باش ما ينعش quelques minutes après la fin du concert بعد دقائق او القليل البعض من دقائق من بعد من نهاية الحفل on entendit la cloche sonner minuit غير شوية وبدينا كنسمعو يعني دقات يعني الجرس ديال الساعة الحائطية بطبيعة الحال ديال 12 تاع الليل منوي منوي هو 12 تاع الليل on sortait tous et on s'embrassait avant de se quitter خرجنا كلنا وبدينا نتعانقو ونتسالمو قبل ما نتفارقو le ciel la mer d'argent offrait à Harry un spectacle merveilleux السماء اللي عامرة يعني باللون الفضي كيف ما كتشوفوا معايا الصورة أسفل هنايا شي السماء كي دايره فضية هذا اللون الأبيض ديالها أو الزرقاء المائلة إلى البياض
اللون الفضي بحال اللون تاع الدرهم. اوكي لامي دارجون اوفري ا هاري ان سبيكتاكل ميرفيو، كتعطي لهاري واحد الحفل رائع. اون ديغي ان غران ديفيلي دو لوسيول، يبدو انه مثل واحد الديفيلي. الديفيلي هو داك العرض، العرض كما كنقولوا عرض الازياء، ولا عرض العرض اللي كيقوم به العسكر مثلا. ديفيلي دي سولدا مثلا، ياك كيتسمى الديفيلي هو العرض. يبدو انه عرض كبير من اليراعات. اليراعات هما هادو اللي كنشوف في الصوره اللي تحت هنايا، اللي شاد في هاد اليد هادي المحطوطين، واحد الحشرات فيهم الضوء، راه كيكونوا بعض المرات في بعض المناطق ملي كيطيروا كيبان لك بحال مشاعلين شي بولات، كتكون فيهم بحال البوله هنايا، خاص كنشوفهم في الافلام بزاف. اوكي لوسيول سيكس كلاماتيل اون اوبسيرفون لي زيتوال، وهو كيشوف النجوم وكيشوفهم بحال واحد العرض ديال هاد اليراعات، هاد الحشرات المضيئه، الطائره المضيئه، الحشرات الطائره المضيئه. سامير لو بري دون سي برا، عنقاتو بايديها هاري، عنقاتو مو بايديها. الفو دورمير ماتنو، خاصك تنعس دابا، عليك ان تنام الان. هاري ساغريبا ا سي زيبو لي سوندورمي بيزيبلومون، هاري كيستمسك بالكتفين ديال الكتفين ديالها وكينعس بيزيبلومون، سيتادير افيك بي بسلام، وينام بسلام هانيا زعما هاني. لا فامي سفي دونسون رونترا اون فواتور دون لا نوي فخيل اي ميلوديوز، عائلة سفي دونسون رجعات للدار بالسيارة في هذيك الليلة، هذيك الليلة الضعيفة يعني الباردة. ميلوديوز يعني جايين من لا ميلودي مثلا، من الأغاني، أو لا عاطفية حنينة. سودا فجأة مسيو سفيدونسون كلاكسونا بروتالمون، سيد سفيدونسون يعني بوان باتهاري كلاكسونا بحدة، اي بورتون إلي تي لو سول ا غولي سور لو شومان، ومع ذلك كان هو بوحدو الوحيد في الطريق، أو الوحيد في الطريق خاوية. وعلاش كلاكسونا بحدة؟ لو كلاكسون نو غوفيي با هاري، هاديك الكلاكسون لي دار بواه ما فيقش هاري، كي دوغمي بروفونديمون، لي كان ناعس بعمق، صافي في سابع نومة. مي سا ميغ سافولا، ولكن مو سافولا سي سو دوفيان فول، إل دوفيان فول سيتادير تجنت. كو سو باستيل ألون؟ قاتليه أشنو واقع؟ ألون هو راجلها، كنيتهم سفي دونسون، ألون سميت راجلها. لا هناك في الأعلى، ريبوندي لوم أون بوانتون لا لون دو بو دو سون إندكس، جاوب راجلها قال لها هناك في الأعلى، جاوب راجلها هو كيشير أون بوانتون لا لون دو بو دو سون إندكس، الإندكس هو هذا اللي كنشيرو به، الأصبع اللي كنشيرو به. La lune s'élevait dans un brouillard cotonneux qui envahissait les alentours et s'était soudainement mise à s'animer. Le camar s'élevait dans un brouillard qui ارتفع واحد الضباب cotonneux بحال القطن qui envahissait les alentours اللي كيجتاح يعني يعم ويجتاح les alentours يعني المحيط يعني الجوانب كلها الجهات كاملة في القرب منا، ماشي المحيط الأطلسي، المحيط يعني الذي يحيطنا. et c'était soudainement mis à s'animer، وبدأ فجأة يتحرك. شنو هو لا لون؟ القمر بدا كيتحرك. effectivement lorsque madame Svedonson leva les yeux elle aperçut une mystérieuse boule lumineuse qui sautillait dans le ciel. بالفعل عندما مدام سفيدونسون هزات عينها، رفعات عينها، لاحظت، شافت واحد البول ليمينوز، واحد الكرة مضيئة ميستيريوز غريبة
كي صوتي دون لو سييل اللي كتنقز تقفز في السماء. يعني بانت لي هذيك الكره هذيك لا لون هذيك المدور هذا بان ليها كينقز في السماء. صوتي جي من صوتي لو فيرب صوتي صوتي دون لو سييل كينقز في السماء يقفز. ان ديمون بالبوتيتيل بالبوتي يعني تلعثمات باش كتقول ان ديمون واش جني شيطان هذا شيطان تلعثم كانت تلعثم. لا لون سومي بريزون دونسي اي اتورني سور ايل ميم القمر بدا دابا ابريزون دابا بالرقص ويدور حول نفسه بدا كيدور على راسو يدور حول نفسه كيدور. جو ني كومبرون با سيتوني مسيو سفيدونسون قال لك انا ما فهمت وار انا لا افهم يعني يتعجب يندهش السيد سفيدونسون مندهش سيتونا الفيرب ايطوني. Sa femme regarda sur la banquette arrière si Harry était bien en train de dormir. Non, Harry s'était dressé sur ses deux genoux et il était pâle comme un drap. زوج ديالو زوج مسيو سفيدونسون زوج ديالو sur la banquette arrière regarda Tara في الكرسي الوراء في الوراء واش اذا كان هاري لا يزال نائما était en train de dormir. Non, là. هاري s'était dressé sur ses deux genoux. هاري كان وقف على ركابيه بجوج. جونو دو جونو ركابيه بجوج. Et il était pâle comme un drap وكان شاحي باللون بحال واحد لو درا. لو درا هو داك التلميط ولا داك ليزار اللي كنحطو على الطابلة الطاولة. هاري ne panique pas, n'aie pas peur, nous sommes là avec toi. قالت لي هاري ما تعصبش وما تخافش حنا معاك. Nous sommes là, حنا هنا معاك انت. Mais Harry fixe l'astre comme si la lune allait l'avaler. ولكن هاري بقى كيشوف في ذاك النجم النجم لان القمر هو نجم النجم. Comme si la lune allait la vallée. بقى كيشوف في واحد لاصر بحال هذيك لا لون غادي ياكل هذاك النجم. لا لون لا فالي افالي كوا افالي لاستخ لاستخ واحد النجم استخ. اي لا سفير سو رابروشا لا سفير هذيك الدائره يعني القمر سو رابروشا دو بلوز اون بلو دو لا فواتور ايل غروسيسي ا فيو دوي. وهذيك الكره الدائريه يعني القمر بدا كيقرب او بدات كتقرب شويه بشويه اكثر فاكثر من السياره وكيكبر وبدا كيكبر على النظر ديال العين يعني بدا كيكبر بزاف حتى غطى النظر تاع العين. اون اونتوندي مدام سفيدونسون كريي بوي بلو ريان سيتي فيني. كنا كنسمعو مدام سفيدونسون تصرخ ثم حتى حاجة ما بقات لا شيء سيتي فيني الكل انتهى كل شيء سالا. لا لون افي افالي لا تيغ القمر كلا الارض. il y avait sur la table de nuit un verre d'eau avec un cachet d'aspirine effervescent en train de fondre. les rideaux étaient tirés le jour s'était déjà levé. كانت هناك في طاولة هذيك طابل دنوي هي ديك الطابلة هذي ماشي طابل دنوي يعني كتقصدو بها الطاولة تاع الليل. طابل دنوي راه كلكم كتعرفوها هي اللي كتحط ماماك تحط باباك في بيت الناس كدير فيها الماكياج وداكشي. اوكي واحد طابل دنوي بحال ديك وافوزة ولكن هي كبيرة فيها المجورة فيها دي تيغواغ كنحطو فيهم الماكياج نحطو فيها ماشي حاجة ديال الناس ماكشي سنيسلات نحطو فيها كتسمى طابل دنوي. il y avait sur la table de nuit un verre d'eau avec un cachet d'aspirine effervescent en train de fondre. يعني كان فيه واحد الكأس كأس تاع الماء اللي فيه واحد الفانيدة تاع الاسبيرين فوار الاسبيرين ديك اللي كتبقى تبقبق كتفور فوارة لاسبيرين افيرفيسون اون تران دو فوندر كدوب كانت كدوب. يعني علاش كنديرو لاسبيرين علاش كديرها لك ماماك وباباك حيت فيك السخانة اي تهاري فيه السخانة. لي دو ريدو اي تي تيغي
جوج هذيك الريدوات الخاميات تسحبوا. لو جور سيتي ديجا لوفي تسحبوا، يعني اما ماما اللي سحبتهم ولا بابا قال لنا تسحبوا. شكون اللي سحبهم؟ ما قالوش لنا شكون. طلع النهار، قال لك النهار كان ديجا من قبل طلع. لونفون ايتي لا، الطفل كان هناك. دون سون لي، في سريره. مي لا فيفغ لو مونتي ا لا تيت، ولكن الحراره سخانه. لا فيفغ هي السخانه، طلعت ليه للراس. اي دي غوت دو سيور دي غوليني لو لون دو سون فرون، وقطرات من العرق بدات كتقطر في على طول جبهته. سامير اريفا اي ساسي سور لو لي، امو جات وبركات على السرير حدا السرير ديالو. كومو تو سون تو اري، كيف تشعر الان يا هاري؟ مامون لو جور، مي النهار، اسكو لو جور اي لا، واش النهار هنا؟ واش النهار طلع زعما؟ مدام سفيدونسون غوكاردا سون فيس ايطوني. مدام سفيدونسون كتشوف ولدها مندهشة ايطوني، يعني مندهشة. اوكي وي الي 9 مون كور، لو سولي سي لوفي دوبوي بلوس دو 2 اور. قالت ليه نعم راه تسعود دابا يا قلبي يا قلبي. كنقولوها للدري الصغير، كنقولو مون كور، كنقولو مون برانس ما برانسيس، ياك مون كور كلمة. هادي واحد الجملة كتقال فرنسية باش نعبرو بها الحب ديالنا لوليداتنا. وي الي 9 مون كور، لو سولي سي لوفي دوبوي بلوس دو 2 اور. الشمس طلعت منذ أكثر من ساعتين. هادي شحال هو قالنا؟ قالنا تسعود دابا. قالك الي 9 اور، شنا ياك الي 9 اور دابا. اذا هي قالت لي طلعت ساعتين هادي، انا طلعت مع السبعة طلعت ساعتين هادي باش طلعت، يعني مع السبعة طلعت الشمس دابا راه تسعود. ها هي قالت لنا الي 9 اور. وي الي 9 اور مون كور، ياك الي 9 اور مون كور. لو سولي سي لوفي دوبوي بلوس دو 2 اور، يعني طلعت من منذ ساعتين هادي دازت، يعني مع السبعة دابا حنا عندنا تسعود. الوغ اغي سو دغيسا سو غودغيسا، يعني استقام استقام، يعني برك برك مقاد. اي سا تمبيراتور دو فان نورمال، والحرارة ديالو رجعات عادية. اي نو سوي بلو، مبقاش كيعرق. اي اون لاسا سا ميغ اوسي فور كيل بو تيلمون اي لي تي كونتون، وعنق مو بقوة بالقوة اللي قدر عليها اللي استطاعها، حيت هو كان سعيد كان سعيد. انا ضربته الفيقة ومبقاش مبقاش، يعني شاف داك القمر اللي كلا اللي كلا الارض. مامون تو سي جو سوي بيان كونتون دو فيفر سور لا تير، قال امي كتعرفي انا جد سعيد انني نعيش فوق الارض. علاش؟ لان شاف القمر كلا الارض. مدام سفودونسون امبراسا سون فيس اي بوي اي لوي دي. مدام سفودونسون يعني عنقات ولدها او لاباس وقبلاته، حيت امبراسي عندها جوج الانواع، عندها جوج المعاني، اما قبلاته يعني باسته او لا عنقاته. Puis elle lui dit, Galtli, Ashno Galtli, Galtli, maintenant que tu es bien rétabli, d'abord, Meni Sahiti, Indama Choufita, peux-tu nous dire quel était donc cet affreux cauchemar? Ouach, mon kin, Jgoulina, Jgoulina, Iden, Had, Al-Kabous, Al-Moraib. Ok, Iden, Nafham, Nam, Al-Kessa, Annahu, Adakshi, Lichef, Houa. السيد غير نعس وضرباتو الحرارة لأنه كان سهران بالليل، والدري ما يقدش على الليل، يعني صافي جاتو الحرارة ونعس وشاف داك الكابوس المرعب. علاش هادشي؟ قالنا الكاتب قالنا لا نوي دونجيغوز، يعني دوز واحد الليلة خطيرة مرعبة، شاف فيها واحد الحلم خايب. هو شاف أن القمر كياكل كياكل الأرض. نمشيو دابا Les questions. Je cherche le sens des mots suivants. Une chapelle, dormi paisiblement, un démon, un cauchemar. Chaud dictionnaire, l'air de Al-Kawlidi. Chaud dictionnaire. Téléphone, il y a un tactile. Téléphone d'Aki. Le téléphone intelligent, smart. Téléphone smart. Installé, fi dictionnaire. Ou à Radine Fak Bzef.
une chapelle. انا غنقول لك بالعربيه، ما غاديش نقلب لك عليها بالفرنسيه، انت قلب بالفرنسيه، بذل شويه المجهود، ما تاخذش كل شيء جاهز الله يرضى عليك باش ما تعلموش هذه القضيه هذه، لان الا عطاك شي واحد كل شيء جاهز غتولفها في حياتك كلها وغادي تضيع انت، وانا ما بغيتكش تضيع، انا بغيت نساعدك. ايه نساعدك، ولكن باش نضيعك لا، ما نبغيش نضيعك ولدي وبنتي. اذا ان شابير انا غنشرح لك بالعربيه شنو هي، وانت غتجبد لها الديفينيسيون ديالها، لان الاستاذ غيقول لك، غيقول لك شنو هو ليسونس ديال هاد لو مو، غتقول لي انت بالفرنسيه. ان شابيل هي واحد الكنيسه صغيره، دورمي بيزيبلومون، دورمي بيزيبلومون يعني كينعس بسلام. ان ديمون هو شيطان او الجن، ان كوشمار هو واحد الكابوس، واحد الحلم مرعب. اوكي، اذا جو غوليف لي بيرسوناج دو سيت نوفيل. شكون هما لي بيرسوناج دو سيت نوفيل؟ شكون هما الشخصيات ديال هاد القصه هادي؟ كما كتلاحظوا معايا بطبيعه الحال هنا قرينا، اذا شكون اللي كاين؟ كاين هاري، ياك كاين هاري، وكاين بواه، وكاين مو. اوكي، كاين هاري، هاري، وكاين سي بارون، سي بارون يعني مدام، مدام اي مسيو، اي مسيو سفيدونسون، اكتب هنا سفيدونسون. اوكي، مسيو اي مدام سفيدونسون، يعني هاري اي سي بارون، هما هاد الشخصيات اللي كاين عندنا حنا، ماشي لنا شي واحد خرج تكلم ولا ولا هدار ولا، ياك. Je dégage le lieu et le temps de l'histoire. إذا شنو هو لو ليو لي شنا؟ شنا شابيل، ياك شنا شابيل افيك ان سول بي. افيك ان سول بي دو زيد شابيل، ياك شفنا اون شابيل، وشفنا شنو هو لا ميزون، لا ميزون de Harry. OK، هذا هو الاماكن اللي شفنا. زيد قال لك جو غوليف دون لو ديبي دو لا نوفيل لي انديس دو لا سيتوياسيون ستابل، قال لك نستخرج من بي من البدايه ديال القصه شنو هما الاشارات ديال سيتوياسيون ستابل ديال الحاله البدئيه ديال القصه. اذا اشنا حنايا؟ شنا ان سوار دو ديسمبر فخي، هما هادو هنا غنجبدهم ليكم، هاهما كتبت عليهم انا سيتوياسيون ستابل. ان سوار دو ديسمبر فخي، وشنا لو سييل لامي دارجون اوفخي اهاري ان سبيكتاكل ميرفيو، يعني هنا كلشي باقي كتبين هاد لي دو زانديس كيبينو لنا ان باقي كل شيء مزيان، باقي ما كاين لا فيلم رعب لا والو، باقي ما بداتش ترون عندنا القصه، كل شيء باقي كالم، كل شيء باقي ترونكيل، كل شيء باقي ميرفيو. اذا نديرو ان سوار، ان سوار دو ديسمبر فري، دو ديسمبر فري، والجمله الثانيه شنو هي؟ قلنا لو سييل، le ciel offrait à Harry un spectacle merveilleux, un spectacle merveilleux. OK، نمشيو دابا. Je relève l'événement inattendu qui annonce un changement dans le récit. شنو هو ليفينمون؟ قال لك شنو هو الحدث المفاجئ الغير منتظر، هي اتوندو هي المنتظر، ان اتوندو غير منتظر يعني المفاجئ، كي انونس اللي كيعلن لينا على تغير في الحكايه. هيا غادي نجبدها لكم هنا، شوفوها معايا، هيا هيا ندير 5A 5A. سودان مسيو سفيدونسون كلاكسونا بروتالمون، اذا ملي كلاكسونا صافي، اذا غتغير القصه هنايا، اذا طرا شي مشكل. اوكي، سودان سودان مسيو سفيدونسون
Monsieur Svensson klaxonna. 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 Brutalement. وريتها ليكم في الكتاب، عاد كتبتها باش اللي ما بانتش ليه هنايا يمشي للكتاب، يمشي للصفحة. صافي. بي قالك جو غوليف لانديكاتور دو طون كوريسبوندون. قالك شنو هو لانديكاتور؟ هو سودة، هو سودة. واحد البنية سولتني قالت لي استاذ واش ممكن ندير اوسيتو. اوسيتو صحيح. اوكي اوسيتو ان جور. كلهم soudain, brusquement, كل هادو نستعملوهم باش نديرو ديك لانديكاتور اللي غتجي من وراه الفيرب مصرف في باسي سامبل لي هاد هو ليفينمون ان اتوندو وهذا لانديكاتور. 6 جو غوليف لو فينومين ناتوريل كي ديكلونش لي زاكسيون دو كريز. قالك شنو هي الظاهرة الطبيعية لي يعني كتبدا لي هذاك لي زاكسيون لي زيفينمون الاحداث ديال دو كريز ديال الازمه في القصه. يعني كانت كلشي ميرفيو كلشي ستابل، دابا تولي عندنا واحد الازمه ولا عندنا مشكل. اوكي قال لك شنو هو الفينومين؟ اذا هو لا لون سيلفي دون ان برويار. شوفوا معايا هنايا، شوفوا معايا هنا وعاد نكتب ها هي 6. لا لون سي ليفي دون ان برويار كوتونو كي انفايسي لي زالونتور اي سيتي سودانمون ميز ا سانيمي. هادي الظاهرة طبيعية. اوكي لا لون دون ان برويار انفايسي لي زالونتور اي لا كومونسي ا سانيمي. اوكي ميز ا سانيمي سيتي سودانمون ميز ا سانيمي هذي كومونسي ا سانيم. اوكي اذا حنا غنكتبو هنايا في 6 نكتبو هنا لا لون سيلفي لا لون سيلفي دون ان برويار dans un brouillard cotonneux qui envahissait les alentours les alentours et c'était soudainement quand c'est petit là n'ai pas l'espace soudainement mise à danser à s'animer. OK alors je vais vous lire le livre là d'aller. Je dégage le champ lexical du sommeil. قال لك شنو هو الشون ليكسيكال؟ شنو هو الحقل، الحقل الدلالي ليكسيك ديال المعنى ديال الدلاله ديال او ديال المفردات ديال النوم. شنو هما الكلمات اللي كيعبروا لي عن النوم؟ اذا انا شكين كين ساغريبا ساغريبا يمني شد مو باش شد ليها في كتافها باش ينعس. سا غريبا. اوكي ها هي هنا اري سا غريبا ا سي زيبول اي سان دورمي بيزيبلمون. اذا سا غريبا كاين عندنا سان دورمي وعندنا
La nuit. عندنا la nuit. وعندنا nous réveillons. Nous réveillons. وعندنا le lit. سرير. سرير كيبين لنا انه كاين النوم. حق الدلالة ديال النوم. اوكي. قالك جو بريسيز لو بيرسوناج كونسيرني بار سو شون ليكسيكال. قالك شكون هو الشخصية اللي كيخص هاد الشون ليكسيكال؟ هو هاري. سي هاري. اوكي. هو هاري. قالك جو غوليف لا ناتور دو لا سوليسيون. قالك شنو هو شنو هي طبيعة الحل. اوكي. Alors, Harry se redressa. Alors, Harry se redressa. Se redressa. Et sa température devint normale. Et sa température devint normale. والحرارة ديالها ولات عادية. جو ديغاج ان ايفينمون ان ايليمون جو ميكسكوز جو ديغاج ان ايليمون دو لا سيتوياسيون فينال. قالك استخرج واحد العنصر ديال سيتوياسيون فينال. إل أنلاسا سا ميغ. إل عندك مو. أنلاسا. إل أنلاسا سا ميغ. Aussi fort. Voyez, hنايا وري لكم هنا نكمل وانتم باش تقدروا تسطروا عليها معايا وتكملوا راسكم. ها هي il en la sa mère aussi fort qu'il put tellement il était content. هذا درت كده رقم 9. il en la sa mère aussi fort. اوكي. aussi fort qu'il put. Il pue. Il était. Ayendir hna ndir content. Ktbou ntouma kolchi. Ayendir 3 points de suspension. Kemlou ntouma. Il était content. Tma kaynch l'espace fin nkteb. Je précise d'après les événements le personnage principal dans cette nouvelle. Chkoun houa le personnage principal dans cette nouvelle? Bravo lekoum, Harry toujours. Ntouma mtkteboush bhali bhal maka Harry kelma wahda. La dir bhal maka. Le personnage principal dans cette nouvelle, d'après les événements, est Harry. Ok, Harry. J'indique le mot-clé qui aide à comprendre cette nouvelle. Je n'ai pas le mot-clé. Je vais faire moi le reste. Et dans le reste, nous sommes dans le monde. Nous sommes dans le Sahara. Nous sommes dans le Sahara. Nous sommes dans le Sahara. Nous sommes dans ومن بعد تروت الاحداث هذا في الاخر السيده عا كيحلم هو كانت فيه السخانه وكيهتهت. فهمتوا ولا لا؟ اذا ما قولبونا كنسمو حنا نيد داكشي طرا بصح في الاخر هما يديروا داروا بانه ضربات الفيقه لان هذا كان واحد الفيلم. هذا كان واحد الفيلم قديم. اوكي. اذا حنا باش نفهموا شنو هو الموكلي هو سيت افرو كوشمار يا الاخر. هاي يا الاخر شا سيت افرو كوشمار هذا هو الموكلي. سيت هي باش فهمنا القصه حيت ما كانش عندنا ما عرفناش كان كوشمار غنقولوا نيت راه داكشي راه فري وكذا. سيت افرو كوشمار. قالك جولي لا نوفيل او اون بارتي دون مانيير اكسبريسيف هي اللي وريتكم في الاول قريناها في الاول. قالك او مابويون سور لو تابلو سي دوسو جو ريزوم اورالمون لا نوفيل. La nouvelle à ma façon en utilisant des phrases complètes. Nous avons fait une vidéo qui a été faite. Je suis en train de faire une vidéo.
يعني كيقطع، هو كيقطع الفيديو الاول دار فيه 28 وحبس وبدا في الثاني، ولكن انا ديما كتب لي 34 كنصحبو فيديو واحد، ملي كندخل الجاليري كنلقى جوج فيديوهات. اذا على اي لقيت فيديو واحد راه مزيان غنلوح مره واحده، لقيتهم جوج غادي نلوح الان وغندير لكم السويتش الثاني نعطي الصفحه ديالي. اذا غير باش تتبعوا معايا هاد الجدول، هذا ما عنديش لي سباس انا في المكتب، انا غندير واحد الصفحه بيضاء ياك، غندير هادي ياك وغنقل. اذا سيتوياسيون ستابل هادي هي الاولى، غنكتب هادي سيتوياسيون ستابل، هاي سيتوياسيون ستابل. تبعوا معايا، واحد الوليد ولا معرفت بنيه قالت لي استاذ شرحتي بزاف في ديك ديال اللغات وما كتبتيش لينا. راني كتبت في ورقه بيضاء ما رداتش البال، هي بغاتني حق ارسم الطابلو كلشي. ها هو ارسم الطابلو، ها اوكي ها حنا رسمنا الطابلو، يلا باش يبان لك مزيان. اذا سيتوياسيون ستابل اش تكون فيها؟ هو قال لك اعطينا اون بارتي واعطينا ريزومي. اوكي شنو هو الجزء ديالها سيتوياسيون ستابل؟ من الثلاث سيتوياسيون ستابل هاي كتبدا من هنا لهنا، كتبدا من ان سوار، من ان سوار حتى هي غتجي سوداه، هي اللي غتغير ليا الحكايه. اذا انا قبل ما نسوداه هي هذه حتى الميلوديوز، هي هذه لابارتي، هي هذه اوكي، هي هذه لابارتي غديرو من ان سوار دو ديسمبر جوسكا لا نوي فريل اي ميلوديوز، هي هذه سيتوياسيون ستاب، سيتوياسيون ستاب اوكي، هي هذه من هي هذه صافي اوكي. انا غنجي غندير الريزومي ديريكت ياك، غندير الريزومي هنايا، هاد الريزومي هذا هو اللي غنعطيكم انا. انا وريتكم دابا لابارتي، وريتها لكم هي هادي، وريتها لكم من ناش تالاش، عطيكم انا الريزومي ياك. انا هاد لي بارتي ما غنكتبهمش حيت راه كتبت وريتها لكم تما. انا غندير دابا الريزومي، اذا اش غنديرو؟ اغي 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 اسيستي، كان حاضر اغي اسيستي ا ان كونسير روليجيو، ا ان كونسير واحد الحفل ديني روليجيو، روليجيو افيك سي بارون avec ses parents. Le ciel était merveilleux. Le ciel était merveilleux. OK. نشوفو دابا يا هادي سيتياسيون ستابل. OK. شوفوا دابا الثانية، ايفينمون انطوندو كانونس ان شونجمون دون لو ريسي، ايفينمون انطوندو نكتبها هنا باش تبان ليك، اي ايفينمون انطوندو، اوكي ايفينمون انطوندو شنو هو اللي نكتبو فيه؟ وهذا ايفينمون انطوندو هو هذا، هاهي Soudain, monsieur se vit dans son klaxonna. Soudain, monsieur se vit dans son klaxonna. Brutalement, et pourtant, il était le seul à rouler sur le chemin. Le klaxon ne réveillait pas Harry, qui dormait profondément, mais sa mère s'affola. Ok, que se passe-t-il alors? Là, là-haut, répondit l'homme. En pointant la lune du bout de son index, la lune s'élevait dans un brouillard cotonneux qui s'envahissait les alentours et s'était soudainement mise à s'animer. Et d'ailleurs, c'est là. Il y a maintenant. C'est là. Il y a dit l'événement inattendu. L'événement inattendu. Je vais essayer de vous montrer la page. Soudain, monsieur se vit dans son
soudain. Monsieur Svedanson klaxonne. Ok. Voilà l'événement inattendu. Ok. Qui est belle comme bien. Maintenant, tu es belle comme bien. Nous d'abord le hadi tel, c'est les événements. نمشي لي زيفينمون هادي نكتب لي زيفينمون لي زيفينمون اوكي شنو هما لي زيفينمون اللي شفنا لا لون سيلفي لا لون القمر ارتفع لا لون سيلفي commencer à s'animer. Commencer à s'animer. Delta, action delta, se mit à danser. Se mit à danser, à tourner aussi, à tourner, l'action rabat, la lune avale la terre, la marque là, la lune avait, la lune avait avalé la terre, avait avalé la terre. Ok, là c'est le débat, les événements ou les actions. Qu'est-ce que les événements ou les actions à l'élim. Ok. On suit d'abord la solution. Qu'est-ce que c'est la solution? Je n'ai pas le hal, la solution. Le jour apparaît. Le jour. L'anhar, le jour apparaît. Harry n'a plus le fièvre. Harry. Après, je suis serein. Harry. Non. Plus, la plus la fièvre. Ok, elle dit la solution. On prend la situation finale. Il y a dit le prat la situation finale. Qu'est-ce que tu vois? La situation finale. Qu'est-ce que je fais à la situation finale? Harry est content. Harry est content. Saïd. Harry Saïd. Il embarrasse sa mère. Il embrasse sa mère. Un légume. Ok, il y a un tableau. Tu m'en as. Il connaît Wad Houbain. Finhar Jmil Wad Houbain. Nous avons le tableau Kamel. Je te le dis. Shukran. Vous pouvez nous faire un like d'aller comme partager la vidéo. Merci à tous. شكرا وتبارك الله عليكم. السلام عليكم.